عمل صالحا فلنفسه، من اهتدى فإنما يهتدي لنفسه، ومن ضل فإنما يضل عليها۔ چہ آ انسانا ظالمتر دگہ کے بہ بی؟ کئی ظلم و ظالمی گیشتریں کہ تو آرا اللہ آیتانی بابتا یاد دہانی بکنے؟ ثم اعرض عنها، آ اے خبرانا و اللہ آیتانی ذکر و بیان و پنت و نصیحتانا مان میاری، ہچ دلگوش مکن، دیما بگردینی برو دگہ گورے۔ گڑا چہ آئی ظالمتر ہم دگہ کس نہیں، و گڑا من چے کناں گناہ؟ اللہ فرمان کن، انا من المجرمین منتقمون۔ من اللہ چہ اے پیمیں مجرماں، چہ اے پیمیں قانون پروشوکاں، اللہ فرمان کن، من وت بیر گراں، من وت چہ آیاں انتقام گراں، بیرا گراں من وتی اے آیتانی نہ منگے۔ مخلوقے کہ اللہ مہربانی طاقتے ہے۔ آتا ودا فاعرض عنها، اللہ آیتانی خبری کہ دیما کہ نہ منی، پشت مان دنت و رو۔ و محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، ولقد آتینا موسی الکتاب۔ موسی علیہ الصلوۃ والسلام کہ اللہ بندگی و نبوت مدعی و قاصد و بیرکداریں، ما دیم داتہ وتی رسول جہت۔ بے شک و بے شبہ اللہ فرمان کہ من دیم داتہ موسی ءَ وتی رسول۔ کتاب داتہ۔ من موسی ءَ کتاب داتہ۔ اے تورات منی خبر بوتگاں کہ موسی علیہ الصلوۃ والسلام را من اللہ داتگاں۔ گڑا فلا تکن فی مریۃ من لقائہ، و اے اللہ کلام کہ تئی کرا کہ گڑا ادا تو شک مکن کہ اے چہ دگہ جاہے کہ۔ ہنچو کہ موسی ءَ تورات، ترا ہمے پیما قرآن دے۔ و ہمے پیم کہ وجعلناہ ہدی لبنی اسرائیل، تورات ءَ را ما پہ بنی اسرائیل ءَ ہدایت و رہشونی و رہدربری ءِ سبب جوڑ کو۔ اے قرآن پہ رندی انسانان و پہ تئی امت ءَ ہما درجہ و بستار و حیثیت ءَ داری۔ ہما پیم کہ آ امت گوں ہما کتابانی برکت ءَ کجا شتگ انت، تئی امت ہمے کلام ءِ برکت ءَ رو، دگہ آرا طاقت و قوتی دیما نہ با۔ وجعلنا منهم ائمة يهدون بأمرنا لما صبروا۔ گڑا چہ ہما اسرائیلیاں من قاصد و پیغمبر جوڑ کو کہ مردمانا منی حکمانی مطابق رہبری و رہشونی کناں، جائز و ناجائز و اللہ بندگی و وتی زندے مقصد و اے تمام چیزاں۔ اور تئی امت ہم انچ کن۔ اے کلام کہ زوری گڑا سیدنا فاروق اعظم رضی اللہ عنہ وقتی کہ بگشتے مکہ مکرمہ، اے دمک و اے شیپ و کور و اے کشگ و اے کوہ، مکہ مکرمہ و کل کوہستگی۔ عمر ترا ہوش کا تو قرآن برکت تو مرچی عمر ابن الخطاب ءِ قرآن ءَ ترا چو چست کرتا، محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ ہمراہی ءِ برکت ءَ تو اے جاہ ءَ رستگے۔ نہ تو ہما عمر ءَ کہ تئی پت پہ تئی ہشترانی شبانگی ءَ ہم دلجم نہ ات۔ لیکن اللہ و اللہ ءِ رسول بنی نوع انسان ءِ شبانگی ءَ تئی بابت ءَ دلجم۔ اللہ ترا اے چیز ءِ بابت ءَ گچین کرتو و اللہ ءِ رسول ہم ترا وتی کشا نندارینگا انت۔ اللہ ءِ رسول یک شان و عزتے کہ تو آئی پانگ و شبانگی و ہمے شبانگی و ہمے خدمت پہ تو تاجے۔ ہمے پیم تئی امت ہم کرت۔ لما صبر، آیاں صبر کو، یعنی سگتش، برداشتش کو، ہمے دین سرے اوشتگ ءَ۔ ادا صبر معنی آ نہیں کہ بس دست دست سرا کنوں منیں۔ صبر مانا سگ و برداشت کنگ، ہما حکمانی عمل کنگ ءِ تہا کہ تئی دلا ہم ناپسند، ممکن ہے تئی نفسا ناپسند، تئی چاگرد قبول نہ کن، گوں تو جنگ و دعوا بی، بوشت۔ پادان بدار، ہمے پادانی دارگ ءِ ادا نام صبر۔ و ہمے صبر کرت صحابہ کراما 13 سال مکہ مکرمہ۔ ہمے صبر کرت حضرات صحابہ کراما گوں رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ ہمراہی ءَ اللہ ءِ دین ءِ سربلندی ءِ جنگ و جہاد ءَ۔